چوہدری احتشام گجر صاحب اور انہاں نے شاگرد خاص فخر سہنسہ چوہدری نزاکت صاحب اگے التماس کرنا کہ او سٹیج اپر تشریف لے آن۔ جناب کنگ آف پوٹھوار چوہدری احتشام گجر صاحب اور انہاں نی پوری ٹیم اور انہاں نے شاگرد خاص چوہدری نزاکت گجر صاحب سٹیج اپر تشریف لے آن جی۔ چوہدری احتشام گجر صاحب اس محفل وچ تشریف لے آئے، بھرپور تالیاں وچ انہاں نا استقبال کرسو۔ انہاں نال شاگرد خاص فخر سہنسہ چوہدری نزاکت صاحب اور بابو رانا ابرار صاحب اور چوہدری اکرم مرحوم صاحب نے بڑے صاحبزادے چوہدری اکرام اکرم گجر صاحب بھی اس محفل وچ تشریف لے آئے، انہاں کی بھی موسٹ ویلکم آخنے ہاں۔ دوستو، ایک باری پھر تالیاں چوہدری احتشام گجر صاحب نی گلا۔ شیرخوانی نی دنیا نا بے تاج بادشاہ چوہدری احتشام گجر ایک دفعہ جلے سٹیج پر قدم رکھن تے تالیاں نی گونج نال انہاں نا استقبال کرسو۔ چوہدری احتشام صاحب سٹیج پر تشریف لے آئے۔ انہاں نال فخر سہنسہ، انہاں نے شاگرد چوہدری نزاکت گجر صاحب، انہاں نی گلا بھی تالیاں نے، انہاں نا استقبال کرسو، سٹیج پر تشریف لے آئے۔ فرمائش کتے کول اپنے گھر اپنے سیون بنانے ہو ماڑے کول۔ وکھرا ہے جگ توں درد میرا، وکھرا ہے جگ توں درد میرا، ہمنوا توں طرز فغاں وکھ ہے۔ میری قیس فرہاد نال کے نسبت، میرے عشق والی داستاں وکھ ہے۔ ہیں نکو فضا دی اڑان سبھے، میں باز آں میرا جہاں وکھ ہے۔ انور اس محبوب دا میں طالب جس دی سارے زمانے توں شان وکھ۔ خوش ہو؟ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ میرے نہایت ہی قابل احترام بزرگو، دوستو، عزیز ساتھیو، جتنے بھی اس محفل وچ تشریف فرما او، سارے میری طرف السلام علیکم۔ ایک دفعہ سوہنے نبی نا کلمہ یاد کرو تاکہ اس محفل نا آغاز کریے۔ بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ آج نی یہ تقریب سعید بسلسلہ شادی خانہ آبادی محترم سائیں ولید صاحب نی منعقد ہوئی۔ محفل خوشی نی ہے۔ تے ماڑے خیال ہے بارشاں نی خوشی اساں کی ہور زیادہ ہی۔ تے چلو، جیڑا رب نی ذات موقع دتا، اے حاضری ہے، اے انہاں نی محبت ہے۔ انہاں ساڑی یاد کری کے تے ساڑا پروگرام ہوئی گیا، اسی تے آ گئے، سمجھو پروگرام مکمل ہوئی گیا۔ سردار عمیر چھوٹے بھائی یاسر شاہ صاحب محفل اچھی سنائی گئے تساں کی، تے جے موقع ملیا تو جوان ساڑے کی بھی دے۔ تو سائیں ہوراں نی چاہت نے مطابق بالخصوص سردار محمد علی خان، سائیں آر ایس خضر اور سائیں ہارون ضیافت صاحب، سائیں واجد اقبال صاحب، راجہ ایاز چچلاڑ نال تعلق آ۔ انہاں نی چاہت نے مطابق اگے توڑ چڑھیا یا نہ چڑھیا، رب نے ہتھ چ آ۔ اے تسی آؤ جناب ساری اکھیاں۔ اے تسی آؤ جناب ساری اکھیاں تے۔ آئے تسی بولو میں بولساں بسم اللہ۔ اے بھید دل وچ جیڑے چھپائی رکھے۔ اے تسی پچھو میں کھولساں بسم اللہ۔ قانونگوئی دا وقت اے جناب آیا۔ یہ میرا کوس نے تماوی وائے قسمت۔ یہ چراں پچھوں اج زیر رکاب آیا۔ یہ ثنا خوانیاں میریاں سن سن کے، یہ فوراً دلاں اندر انقلاب آیا۔ یہ جوگی رند مخمور بن پیتیاں وے۔ یہ اج سرور مثل بادۂ ناب آیا۔ میں دوستو، بزم وچ میرے بڑے بھائی، خطہ کشمیر نا بہت بڑا نام، بابو ابرار صاحب، راجہ رفیق صاحب اور راجہ منظر صاحب، میں ویلکم آنا انہاں کی اپنی بزم وچ۔ ہن گجراتوں چوہدری شاہد صاحب دے میرے قابل صد احترام سید منظور حسین رامش صاحب، خوش آمدید آنا مرزا رفاقت صاحب، ساڑے بزرگ، اور بالخصوص صاحبزادہ سائیں ظفر صاحب اور انہاں نے صاحبزادیاں نی محبت کہ جتنا کچھ سائیں بلال صاحب آکھیا، میں اپنے آپ کی اس قابل نہ سمجھنا۔ انہاں نی محبت ہے، انہاں نا پیار آ۔ ویسے بھی جے آکھن میں میں ہاں، تو پھر میں وچ ککھ وی نہیں۔ سائیں سردار صاحب، ہم صاحب آکھیا، چنگا نہیں برا بننا آپ چنگا۔ اپنے منہ میں مٹھے بننے والی گل ہونی۔ چنگا نہیں بننا منہ آپ چنگا، چنگا تاں جے کر آکھن غیر چنگا۔ یہ غیر نال مقابلہ کی تیرا۔ یہ نال اپنے آپ تے ویر چنگا۔ یہ ادب عشق دے نال جے کم نکلے، کم نکلے، او کم نکلے، ہائے کم نکلے، او کم نکلے۔ شوخی وچ نہیں رکھنا پیر چنگا۔ اے بوئے بوئے توں جھڑک سردار پیندی۔ جیڑا سبھاں دا یار ہے کے انور، اللہ قسم او کسے دا یار نہیں ہے۔ اے بوئے بوئے توں جھڑک سردار پیندی۔ آئے لینا ہک کر والیو خیر چنگا۔ ایہو حاصل ہے مینوں کمال ہویا۔ دوستو، ایک شعر چن صاحب نا تساں نی نذر آ۔ بالخصوص ساڑے دل نے قریب ہستی ہے، بڑی بڑی اساں کی محبت ہے انہاں نال، سید منظور حسین رامش سرکار۔ سید ذات او ذات ہے کہ اگر میں کسے نا احترام کرنا تو سید ذات نا۔ ویسے بھی امتی جڑا کوئی بھی آ، او گھومے آ کے کدے سید نا کرے بال بھی لبھی جائے تو اس نا بھی احترام کرو۔ اگر کوئی اس نا احترام نہیں کرنا تو سمجھو یزیدیاں چوں آوے۔ تو سائیں جنید ظفر صاحب نی اجازت سی، مہاڑی پسند نا وی شعر آ۔ ربا سوہنیا، قادر کریم ہے تو۔ اس شعر نی بالخصوص چاہت ساڑے محترم بھائی راجہ علی شان صاحب، انہاں نی چاہت سی۔ ہر چیز تے میرے مولا تیرا حکم چلنا، تو قادر ہے، جو چاہے سو کر سکنا ہے۔ میری تیری بارگاہ تک التجا کیڑی ہے؟ کیوں؟ درد تیرے وچ اسیر ہوواں، بے اوقات کیوں رہواں، اوقات چاہنا۔ مینوں درد مند تکیاں جے خوشی تینوں، تیری قسم نہیں دردوں نجات چاہنا۔ ربا سوہنیا، قادر کریم ہے تو، درد ہوئے سہن دے مینوں اصول دے دے۔ اے ذکر علی کریم دا رواں کردا۔ ایک شعر پیر گلزار حسین شاہ سرکار نا۔ ایہہ شعر میں اوہی سنانا جیہڑے اپنی پسند نے مرزا جی۔ ساڑے محترم ماسٹر سجاد صاحب بڑالی توں اور میرے چھوٹے بھائی سردار اویس صاحب اور چوہدری شاہ زیب گجر، ویلکم آنا انہاں کی بزم وچ۔ سجنو، کھوہ یوسف دا ماردا پیا سداں۔ کیہڑیاں سداں مارنا سائیں جی؟ کہ اتھے بھرا، دوست، ہور تے بہوں لبھی رہنے۔ او بھرا جس طرح یوسف علیہ السلام نے سے، جنہاں کھوہے سٹیا سا، او اج وی سداں دینا او کھوہ۔ کیہڑیاں؟ کھوہ یوسف دا ماردا پیا سداں، اتھے یار دکھیاں دا کوئی وی نہیں۔ اے پائی وال کناریاں لکھاں۔ اوہے جے بھرا بہوں ہے، جس طرح یوسف علیہ السلام دے۔ آئے محرم دلے دی تار دا کوئی وی نہیں۔ اے ہتھے اپنے سٹ دے کھوہ ڈونگے، کھوہ ڈونگے، او کھوہ ڈونگے۔ آئے ویکھ ڈبدا تاردا کوئی وی نہیں۔ اے تیرے باجھ ہو جانیاں جانیاں نے۔ آئے تکیا تیرے گلزار دا کوئی وی نہیں۔ اے دلا کملیا رملیا۔ اور حالات کی مدنظر رکھنے ہاں۔ اک دو دو شعر نعت رسول مقبول اچ تساں برادر نی نذر کرساں۔ تے اک دو شعر نعت اچ، اس تو بعد سائیں ہوراں نی اک دو فرمائشاں ہی مجاز دیاں، تے پھر اللہ نے حوالے۔ کیونکہ اے بارش تے رکی گئی، ادھروں رکی گئی، لیکن اے جیڑی ساڑے اپر ہے، سویرے تک لگی رہسی۔ اے نہیں بند ہون دی۔ اساں کئی جائی گئے آں، جیڑے آکھیا جی نہیں نہیں، اے واٹر پروف لگی ہے۔ لیکن کݨی جئی ٹٹھی خیری نہ سدھی اندر ہی آئی۔ تے اے جیڑے نا سسٹم ہی آ جا، جے اک ادھ کھوہ چلی گئی نا، تے سارا ختم ہوئی گیا سی۔ تو ویسے پتہ ہے نا، راہ جلیاں کرا ہے، سائیں جی کدے ککڑی تھلے آ کے جانا، تو مری کے جا غلطی نال۔ تے گھر آلے کول پچھو تاں آنے جی، اے میانوالی والی نسل سی۔ حالے کل اتنے ہزار روپیہ دینے سے پے۔ تے جے ڈبہ ساڑے سر پئی گیا تے اگلے ترے پروگرام بھی پورے نہ کری سکنے انہاں نے۔ اے کہتا امریکہ تو نہ منگائے، اس وجہ تو۔ شعر میں تساں کی نعت ہی سناساں، لیکن کہتا تساں مجاز سمجھ گئے۔ لیکن شعر سائیں ظفر صاحب نے، اے شعر بڑا پیارا دوست آ، بہوں عرصہ پہلے اس مکی دتے سے۔ ملک منصور جس نا کلاہ نال تعلق آ، او سرکار نال بڑی محبت کرنا۔ اس لے ماڑی کوئی واقفی شنائی نہیں سی۔ اس ٹائم اسے شعر وی دتے، لیکن جس وی شعر خانے نال پڑھے، ٹھا کری پچھے مجاز ہی دتا۔ لیکن اے مجاز نہیں، نعت ہے۔ اور پردیسی بھرا ساڑے سردار علیم شیدائی صاحب، سردار وسیم، جیڑے نال تعلق سائیں ہارون ضیافت صاحب اس بزم وچ کوئی نہیں، انہاں نا گھر آ۔ اور لائیو شاید تکڑے ہوسن۔ تے میرے بھائی سردار عثمان شبیر سدوزئی۔ ظلم تے دل وچ میرے سوہنیا نہیں، ظلم تے دل وچ میرے سوہنیا نہیں، تیری یاداں دے دیپ جلائی رکھاں۔ اے صدقے دل، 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 اے جان کئی وار صدقے۔ اے صدقے دل، اے جان کئی وار صدقے۔ ہائے خاک جوڑیاں دی سر تے چائی رکھاں۔ سجنا، کاش ہووے نصیب تے پالی اندر، کاش ہووے نصیب تے پالی اندر، قدماں وچ جا مصر دی شاہی رکھاں۔ اے عمر خضر، اے ملے غمگین واللہ۔ کیا کراں؟ عمر خضر اگر مکی ملی گیا ہے۔ اے عمر خضر، اے ملے غمگین واللہ۔ آ تیرے راہواں وچ مثال فرہاد مہتاب دی اے۔ اے کوئی مثل نہیں تیری اے جمال دی نہیں۔ عمر خضر جے ملے غمگین بھلا، تیرے راہ وچ اکھیاں بچھائی رکھاں۔ تیری یاد وچ سوہنیا اکھیاں دا رونا او رونا نہیں جیہڑا انہاں محبوباں نی یاد وچ بئی رونا ہونا۔ رونا او اتھرو آ جیہڑا نبی نی یاد وچ ہے۔ تو پردیسی بھرا میرے راجہ حبیب بری اور راجہ اسجد فخر فنکاری اور ساڑے بھائی راجہ صداقت صاحب فخر رجوا، حال مقیم یو کے، اور محترم عماد صاحب۔ تیری یاد وچ سوہنیا اکھیاں دا اتھرو نال میں وضو بنائی رکھاں۔ اے تاں پھر ذوق دی میری تسکین ہر دم۔ آج تورے در تے دامن پھیلائی رکھاں۔ راجہ شاہد صاحب اٹلی نال جنہاں تعلق آ، اور سائیں بلال سرکار، اور ماڑا ایک چھوٹا جانے والا جڑا، اس نا ناں دسیا ہی نہیں۔ صاحبزادہ عزیر صاحب۔ تو اتھا گل جیڑی ہے تھوڑی جی سائیں جی کھلی، تے جنے کی پتہ لا میں کیا کرنا ہو پیا۔ کاش آواں مدینے دا میں پردہ۔ کاش آواں مدینے دا میں پردہ۔ طور نہ، طور نہ جیندی اپنی وکائی رکھاں۔ اے وار چھوڑاں کئی مصر دیاں شاہیاں نوں۔ وار چھوڑاں، چھوڑاں، چھوڑاں۔ وار چھوڑاں کئی مصر دیاں شاہیاں نوں۔ مل دید لئی اٹی پوائی رکھاں۔ کہ شاہیاں واراں تے مل اٹی پائی گھنیا کراں دیدار واسطے۔ اے جے کرواں، جے کروانگ منصوری عطا ہووے، اے بار بار جند سولی لٹکائی رکھاں۔ مولانا روم سرکار آنے نا کہ موت محبوب کو پانے کا ایک راستہ ہے۔ عاشق جس وقت، او وقت نزع اسنا، اس نا ٹائم ہونا تو اس کی اس نے محبوب نا دیدار ہونا۔ تو عاشق نی ایک خواہش ہونی کہ کاش یہ ٹائم بار بار اچھے تو میں اپنے محبوب نا دیدار کراں۔ کیوں؟ اتنے اکھیاں تیمار پہ کاں خونی، ترکش ناز و بالکل صفا رہوے۔ بار بار مارے تے پھر کرے زندہ، بندہ بار بار ہوندا فدا رہوے۔ میں وصل پیواں تے قربان جاواں، تیرا ساقی میخانہ تا بقا رہوے۔ کردا سجدے ظہور رو سامنے تو، فرض بندگی آندا ادا رہے۔ اے وار چھوڑاں کئی مصر دیاں شاہیاں نوں، بار بار جند سولی لٹکائی رکھاں۔ عمر خضر جے ملے غمگین واللہ، عمر خضر جے ملے غمگین واللہ، تیرے راہواں وچ اکھیاں بچھائی رکھاں۔ محترم سائیں بلال صاحب ہوراں نی اجازت سی، سائیں خضر ہوراں نی۔ تو سرکار آنے ہے تے اے وی جرا، ہے او وی جرا۔ کیا حال ہے؟ اے اپنی مرضی ہے، تساں جس پاسے مرضی ہے کہ نہیں کھڑو۔ ہجر نے جڑاں تھی پٹ سٹے، ہجر نے جڑاں تھی پٹ سٹے، اے سل میری او دیداں دے بار کتنے۔ اے آ گئے تازہ تو تازہ تے یار گہرے، یار گہرے، اوئے یار گہرے، اوئے یار گہرے۔ اے ہو گئے تازہ تو تازہ تے ہور گہرے۔ اے دھوتے اشکاں نال غماں دے داغ کتنے۔ اے دسے پرے کو ساتھی محترم سائیں اظہر صاحب، حال مقیم یو اے ای۔ نعت نا ایک شعر انہاں نی چاہت تے بھائی شاہد صاحب تے بھائی طاہر صاحب انہاں نی چاہت۔ سرکاراں نے پردہ اٹھے یا رخ مہتاب اتوں، پردہ اٹھے یا رخ مہتاب اتوں، چن تاری وی سن شرما جاندی اے۔ اے سرخی ہونٹاں دی ویکھ گلزار اندر، اے چہرے پھلاں دے سن مرجھا جاندی اے۔ بڑا پیارا شعر پیش ہویا۔ تے یقین کرے مولا علی مشکل کشا نا پیڑا ساڑا روز نا کم آئے۔ شعر تے اساں روز ہی بولنے آں، تے پورے 3، 3 گھنٹے، 4، 4 گھنٹے بولنے آں۔ لیکن یقین کرے، تھوڑی جی دیری چ مکی آپے کہ جتنا اتھے سواد آیا، اتنا پوری راتی چ کرے نہیں آیا۔ بسم اللہ، بسم اللہ۔ تو او اصل گل ہے نا، اساں نکے ہونے سی، سکولے نال باہر دکان ہونی سی۔ اے ماڑا سنگی آ، ماڑا کلاس فیلو ملک فیصل وی تے، اس کی پتہ آ کہ کول ایک دکان ہونی سی، جنے ناں سا شبیر۔ تے ایک پر موجے وی چاڑ رکھیا ہونا سا، تو اس شبیر وی۔ او شبیر کول گھسنے سے تے 5 روپیاں نی کہہ یا سموسا جا بائی نا، تھوڑے جے چھولے بائی جائی جائے۔ تے موجے کول پرا گچھا تے ایڈی بڑی پلیٹ بھری تے ہے۔ وچے ایڈا ایڈا آلو کتریا ہویا ہے، سادہ دا بوٹا پیا زین پیا ہویا ہے وچ۔ ہے سائیں جی؟ ہاں، وردی سمیت آلو۔ تے ادھا ادھا بوٹا پیا زین کتریا تے ایڈی پلیٹ ہے۔ تو میں ایک دن او چا شبیر ہوراں کی آکھیا، میں چاچا گل سنو، 5 روپیاں نا تساں وی دینے ہو، 5 نا موجا وی دینا، اس نی پلیٹ ایڈی بھری ہونی، تے تساں نی اتنی کی پلیٹ نکا سموسہ چھولے پے ہونے۔ آخن لے پتر، کدے سواد لانا ہوئے نا تے ادھر ماڑے کول اچھا کرو، جے پیٹ بھرنا ہوئے تے موجے کول چلے گئے۔ جے سواد لانا ہوئے نا تے ادھر ماڑے کول اچھا کرو، تے جے پیٹ بھرنا ہوئے تے موجے کول چلے گئے اچھا کرو، کیونکہ ادھا ادھا بوٹا پیازا پیا ہونا۔ تے میں وی یہ سمجھنا تھوڑا ہوئے، ستھرا ہوئے، او صحیح آ۔ تو شعر بڑا پیارا نزاکت پڑھیا۔ بسمل صاحب نا ایک شعر یاد آیا، کیونکہ اے بزرگ ہستیاں، اساں نی تو کوئی مجال نہیں انہاں نے سامنے کوئی گل پیش کریے، لیکن شوق فردوس دی بھل جاندی۔ اے محبوب، اس ٹائم مکی اس نی وی یاد بھلی جانی، جنت نی وی۔ کیڑے ٹائم؟ کہ جلے تہاڑے مکھ کی تکی گھناں۔ تو جس وقت ماں محبوب سامنے بہے، تے فیر سکھ چین آرام تو ہور اس تو ودھ تو ہوئی سکنا ہی نہیں۔ فیر اس نی لوڑ ہی نہیں رہنی۔ امام غزالی اپنی کتاب وچ لکھنے نا کہ کوئی فقیر سا، تے اس نا ایک بازو خراب ہوئی گیا، تے جیڑا وقت نا حکیم سا، اس آکھیا، یارا، اے اس نا بازو خراب ہوئی گیا، اے کٹنا پیسی۔ اس فقیر آکھیا، ٹھیک ہے، کٹی چھوڑو۔ اس آکھیا، جی، اس طرح کٹن نہیں ہونا، اج کل نا اے دور نہیں سا، بھائی سن کری چھوڑیا یا بے ہوش کری چھوڑیا۔ اس آکھیا، جکڑنا پیسی، کسے بوٹے نال بنھنا پیسی انہاں کی۔ صحیح جکڑی بنھسو، اس نے تو بعد اے بازو کٹساں۔ اس فقیر آکھیا کہ تساں مکی بوٹے نال نہ بنھو، بوٹے نال نہ بنھو، اس طرح کرو کہ میں جس وقت نماز پڑھنا واں، سجدے نی حالت چ واں تے ماڑا بازو کٹی چھوڑے۔ او فقیر جس وقت نماز لیتی تے سجدے چ گیا، تے اگلیاں بازو اتھوں کٹی چھوڑیا، اگلے نماز اپنی پوری کیتی۔ تے جس وقت سلام پھیریا تے پچھیا نے، بھائی تساں کی کوئی درد نہیں ہویا، تساں نا بازو کپی چھوڑیا؟ انہاں آخیا، میکی اس رب نی قسم ہے، اتنی بڑی بارگاہ تے اتنے محبوب نے سامنے ساں کہ میکی اس رب نی قسم ہے، میکی تے محسوس بھی نہیں ہویا۔ موسیٰ علیہ السلام کی ایک جوان آکھن لگا کہ عرضی ایک پیش کرو کہ ماڑی دعا قبول ہوئی گچھے، میں دیدار کرنا چاہنا۔ موسیٰ علیہ السلام آکھیا کہ نہیں ہوئی سکنا۔ اس جوان آکھیا کہ عرضی تے پیش کرو، تساں رب نی ذات نال ہم کلام ہونے ہو، عرضی تے پیش کرو۔ موسیٰ علیہ السلام نے عرضی پیش کیتی، عرضی منظور ہوئی گئی۔ موسیٰ علیہ السلام آکھیا، تو دیدار نہیں ہوئی سکنا۔ اس آخیا، سرکار، رائی نے دانے جتنا ہوئی جائے۔ سرکار آکھیا، تو اتنا ہی دیدار نہیں کری سکنا۔ آکھیا، سرکار، رائی نے دانے نے ادھ جتنا ہوئی جائے۔ عرضی پیش کیتی، منظور ہوئی گئی۔ کافی ٹائم گزر گیا۔ اس ٹائم تو بعد موسیٰ علیہ السلام اتھوں گزر ہونا تے پچھنے، یارا فلانا جوان سی تے ایک رہنا سی، اس نا گھر کدھر ہے، کتھے ملسی او؟ تے جس وقت انہاں لوکاں دسیا کہ فلاں پہاڑ تے چلے جاؤ، انہاں پہاڑ دیاں چٹاناں تے جیڑا جوان کھڑا ہے، جس نا تساں ناں پچھنے ہو، او اس جگہ تساں کی ملسی۔ تے موسیٰ علیہ السلام دسنے گئے اتھے، تے پہاڑ دیاں چٹاناں پر او جوان کھلتا، تے نظر اس نی آسمان داری۔ موسیٰ علیہ السلام نے اس جوان کی سلام دتا، تو کوئی جواب نہیں آیا۔ موسیٰ علیہ السلام نے دوبارہ سلام دتا کہ میں موسیٰ ہاں، کوئی جواب نہیں آیا۔ تری دفعہ موسیٰ علیہ السلام آکھیا کہ میں موسیٰ ہاں، تری دفعہ سلام دتا، لیکن جواب نہیں آیا۔ تو غیب تو آواز آئی، موسیٰ، کہ جس کی رائی نے دانے نے ادھ جتنا ماڑا دیدار ہوئی گیا، وہ تہاڑے سلام نا کتھا جواب دیسی؟ میکی اپنی ربوبیت نی قسم ہے کہ اس نا تو سر قلم کری چھوڑے، پھر بھی نہیں بولن لا۔ تو بسمل صاحب آنے، شوق فردوس دی بھل جاندی، جنتیں دوزخیں کون جاسن، سانوں دوواں دے فکر و خیال بھل گئے۔ یار یار دا اسم ہے جسم اندر، ہور چلے تے ورد کمان بھل گئے۔ کیتی یار دی زلف دی جدوں زیارت، تدوں لیلۃ القدر دے سان بھل گئے۔ محمد بوٹیا ویکھ کے مکھ ماہی، قبلہ طرف سجود نوان بھل گئے۔ شوق فردوس دی بھل جاندی، ویکھ لیندا جد روشنی مکھے دی۔ کوہنڈہ توں اپنے دوستاں نال، بالخصوص سائیں ولید صاحب، سائیں جنید ظفر صاحب، سائیں اویس ظفر صاحب، سائیں خضر صاحب، سائیں بلال صاحب، سائیں عربی صاحب بیور توں، بالخصوص محترم سائیں ظفر غمگین صاحب۔ میرے بھائی سردار اویس سدوزئی اور سردار ثاقب میرے شاگرد اور چوہدری عربی صاحب کوہنڈ گجراں توں، اور بالخصوص اس شعر نی چاہت سی چوہدری انزل گجر آف تلالاٹ ہال مقیم دبئی۔ تو شعر بھی کافی دیہاڑیاں تو جڑے نی چاہت سی، تو ویسے بھی موسم نال سائیں جی برابر آ گیا۔ اے جس طرح سارے ساڑے گانے رہی گئے تو ساڑے جلے ہاں۔ شکوے شکایت نو چھوڑ دے تو، شکوے شکایت نو چھوڑ دے تو، مدت بعد کوئی اے ملاقات۔ دوستو، فرمائش کرنے چوہدری شاہزیب گجر، پنڈے نال جناب نا تعلق، چوہدری نوید گجر تے معراج گجر، انہاں نی چاہت اے۔ تو سرکاراں نے گلیاں وچ چکڑ تے مینہ وسدا، گلیاں وچ چکڑ تے مینہ وسدا، اس دا دور اے گھر جس دے نال یاری۔ اس دے ول جے ٹراں تے سخت مشکل، اے بھج بھج کے کملی ہو جائے پانی۔ نثار صاحب نا، تو پسند ڈاکٹر خلیق صاحب نی۔ بڑے احسان پیاریاں دے، بڑے احسان پیاریاں دے، او سب پر شکر ادا جو لنگھ جھٹ جائے۔ اس نوں جس روݨ دتا۔ کیہڑی دوائی ہے؟ آئی اس دی نال آرام تے کٹ ہوئے جائے۔ اے غم پھول نہیں درداں ماریاں دے، غم پھول نہیں درداں ماریاں دے، او روندا کسے نوں یار نہ سٹ جائے۔ اے ہمنشیں روح دا دیے نثار سن کے۔ اے ماڑی درداں بھری کہانی سنی ہے۔ اے ہمنشیں روح دا دیے نثار سن کے۔ آئے شاید تیرا کلیجہ نہ پھٹ جائے۔ میرے دوستو، ایک شعر میرے دوستو، سائیں بلال صاحب نی چاہت تے، ایک خصوصی چاہت سردار عثمان سدوزئی، چوہدری طارق گجر ہل ٹاپ تے حاجی حبیب صاحب سر منڈی، انہاں دوستاں نی چاہت تے چوہدری زاہد گجر صاحب گونڈ گجرا، اویس گجر گونڈ گجرا۔ تو ماسٹر نثار صاحب نا شعر سرکاراں نے۔ رہی نہ مہر و وفا محبت، رہی نہ مہر و وفا محبت، او آج مطلب پرست ہر فرد کیوں ہے؟ اے رب دی قسم، اج کسے دا کوئی وی نہیں۔ اے غرض تک ہر زمانہ بے درد کیوں ہے؟ او اس ماریا کہ ہے دنیا دیکھی تیری دنیا داری، ہے دنیا دیکھی تیری دنیا داری، او پیارے سب تھی کم کاج رہ گئے۔ اس لیے ہر شخص جیڑا نا، ہر شخص ود ماڑے، ہر کسے کی اگر سب تو کوئی پیاری چیز ہے تو اپنا کم۔ دنیا نال مخاطب ہونے تانے، ہے دنیا دیکھی تیری دنیا داری، او پیارے سب تھی کم کاج رہ گئے۔ فتنے ہوس دے پہنچے افلاک توڑی، روگ ایسے ناقابل علاج رہ گئے۔ جنہاں نا علاج کوئی نہیں۔ کیڑا؟ بھائی بھائیاں نوں ملدے بیگانیاں وانگ۔ بھائی بھائیاں نوں ملدے بیگانیاں وانگ، رشتے پیسے دے ہو کے محتاج رہ گئے۔ پیسہ تھیا تے رشتہ داریاں بہوں، پیسہ کوئی نہیں، سکا بھرا وی نہیں سلام دینا۔ بھائی بھائیاں نوں ملدے بیگانیاں وانگ، رشتے پیسے دے ہو کے محتاج رہ گئے۔ خالی دل فراق محبتاں دی۔ ماڑے دلے چ بھاویں تساں واسطے ککھ محبت نہ ہوسی، کچھ نہ ہوسی۔ خالی دل فراق محبتاں دی، خیر صلا دے باقی رواج رہ۔ کولوں نکلساں تاں آکھساں، سائیں جی کیا حال آ؟ خیر صلا ہی ہے۔ ایک رواج رہی گیا۔ تو انہاں بزرگاں نی چاہت ہے، ایک راج صاحب نا شعر آ۔ عمر رواں توں رنج و غم دے، او جے کر سائے نہ ڈھلے تاں کی ہویا۔ لو دسو، ساڑے بھائی سردار اویس ہوراں نی چاہت سی کہ ایک دو دو شعر واقعہ کربلا وی سنایا ہے، لیکن کربلا تو پہلے بحث سناساں، اس تو بعد کربلا سناساں۔ تو میاں صاحب نا شعر اس طرز و ادائیگی نے حوالے نال سناساں۔ اس تو پہلے محترم بڑی محبت کرنے والا، باغ نے سلامت رکھے، سائیں بلال سرکار اور سائیں ہارون ضیافت صاحب۔ آپ ہی پجی گیا نا سارے۔ سائیں جبار ہوراں نی یاد پر۔ اور بالخصوص جنہاں نی خاطر یہ محفل سجائی گئی، سائیں ولید سرکار نی چاہت نے مطابق سائیں اویس ظفر صاحب، سائیں جنید ظفر صاحب، ساریاں نا شکریہ۔ تے دائم اقبال مرد قلندر سرکار نا شعر، او ڈاکٹر خلیل صاحب ہوراں نی چاہت وچ تو پیش کرساں۔ سرکار اس نے فرمانے، سائیں کافی ٹائم آلے جلے بچھڑے ملنے نا، تو بہوں کوکاں فریاداں کرنے۔ اے میں کہیا بھائی نے نا پیسے ہن سب کچھ ہونا۔ تو مہیوال وی جیڑا سا سارا کچھ کمائی چکیا سا۔ جلے دھار چڑھیا سا نا، اگلے اکھیں متھے تے رکھی گھدیاں پھر۔ انہاں آخیا جھاڑو پکڑو نا۔ شہزادہ ہوسیں تو اتھا ہوسیں بال فرانے نمبر ہے۔ اے جھاڑو پکڑو ٹوکری تے شہر گجرات دیاں گلیاں صاف کرو۔ جتنے پلے پیسے ڈاکٹر دی دیر سے دیدار وی ہونا رہیا سی۔ جلے پلے پیسے ختم ہوئے تے گلیاں چ جھاڑو مار لگا تے سوہنی کوئی نہ نظر آئی۔ تے کافی ٹائم گزری گیا۔ تے کافی ٹائم تو بعد شہر گجرات نی گلی چ جھاڑو پیا پھیرے، تے اگوں سوہنی کی اس نے تکیا سی۔ تے جلے تکیا سی، سوہنی کی مخاطب کیتا سی، ایک فریاد کیتی سی۔ مہیوال فریاد کیڑی کرنا؟ سوہنے مکھڑے والی، سوہنی، سوہنی، تینوں سوہنیو، سوہنیو، سوہنیا، سوہنیو سچی سرکار، پتا کی وچ گجرات نا چاند۔ کہ سوہنے مکھڑے والی اے سوہنیے نی، تینوں سوہنیا سچی سرکار کیتا۔ ڈٹھی وچ گجرات جا جا تیری، وت یاد نہ بل بخار کیتا۔ او میں تے تہاڑے پچھے بل بخار کی بھلائی چھوڑیا۔ عزت شان نی پرواہ نہیں کیتی، پیسے نہیں کیتی۔ نینا تیریاں گھرے نہیں جان دتا۔ حسن میر شکاری شکار کیتا۔ جس وقت مہیوال یہ گل سن کے آنا کہ ککھ عذر نائی رکھ مار پاویں، او دائم سیس میں تلے تلوار کیتا۔ میں تلوار تلے سر رکھی چھوڑیا، کوئی عذر نہیں پاویں منڈی لائی چھوڑ۔ تے سوہنی اگوں مہیوال نال مخاطب ہونی، اس کی جواب دینی پی۔ ماڑی میکی تہاڑی تے خبر ہی کونی سی۔ تیری قسم پیاریا خبر نہیں سی، میرے عشق نی، عشق اندر رولا لاکھ ہویا، اج پتے لگے مہی والیا وے۔ اج پتے، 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 پتے لگے مہی والیا وے، وے توں خاک نی، خاک نی، خاک توں خاک در خاک ہویا، مینوں اگے ہی مدتاں دسیو نا۔ مینوں اگے ہی مدتاں دسیو نا۔ اے توں کیڑی، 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 کیڑی گلوں شرمناک ہویا، دائم ذات الہی گواہ کامل۔ دائم ذات الہی گواہ کامل۔ اے توں دوواں وی، دوواں وی، دوواں وی، دوواں وی، دوواں جہاناں دا ساک ہوئے۔ دوستو، حسب وعدہ واقعہ کرب و بلا، قتل حسین اصل میں مرگ یزید ہے۔ اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ تو آخری ایک شعر جناب بطور آخری واقعہ کرب و بلا دے۔ تے او بالخصوص صاحب میرے بھائی سردار اویس سدوزئی۔ قاضی چھوٹا بھائی علی جیڑا اس دنیا فانی کوچ کری گیا، اس نی یاد ہے جنہاں نی یاد ہے سیف الملوک نے کول۔ جتنے بھی بزرگ بھرا دوست دنیا فانی تو چلے گئے، اللہ پاک انہاں نے قبر حشر دیاں منزلاں بھی آسان فرمان۔ تو بھرا نا بھرا بڑا مان ہونا۔ سرکار نے آکھیا، او بھائی وے بھائیاں دے در دلدا، بھائی وے بھائیاں دیاں باہاں۔ کرب و بلا تے ایک شعر، اور کولوں اجازت چاہساں۔ دوران محفل کوئی غلطی گستاخی ہوئی تو معاف کرے، یار زندہ صحبت باقی۔ قاضی رشید صاحب نا ایک شعر، اللہ پاک جوار رحمت دی جگہ عنایت فرمائے۔ سرکار نے کہ جتنے بھی لکھن والے نا مورخ ہے، میں انہاں سوال کیتا۔ کیڑا سوال کیتا؟ سجنا ہک دل پچھیا میں سب مورخاں تھی۔ کیڑی گل پچھی؟ ہک دل پچھیا میں سب مورخاں تھی، کسے لکھی کوئی ایسی تاریخ ہووے۔ او کیڑی تاریخ؟ اے وقت اے آخری ہک معصوم بچی۔ اے زارو زار روندی دامن گیر ہووے۔ اے نظر آوی ہک خون آلود سہرا، ہائے ہک معصوم دے گلے وچ تیر ہووے۔ جواب کیڑا لبھا؟ اے مثال نہیں کدھرے رشید ملدی۔ اے مثال کدھرے نہیں ملنی دنیا چ۔ کیڑی؟ اے مثال نہیں کدھرے رشید ملدی۔ اے تکے پین تے ذبح پیا ویر ہووے۔ میرے دوستو، بڑا پیارا خیال قاضی رشید صاحب کا پیش ہویا۔ میاں صاحب سرکار نے فرمایا کہ طاقت ہوندیاں زور نہ لایا، بیٹھے من رضائی پانی باجھ پیاسے چلے دین دنی دے سائیں۔ تو میرے دوستو، ایک شعر خصوصی نذر کرساں احمد پورنم صاحب، قبلہ سائیں ظفر صاحب، سائیں ولید ایڈووکیٹ صاحب، سائیں خضر صاحب، سردار اویس نظر صاحب تے ڈاکٹر خلیل صاحب، انہاں کی خصوصی نذر کر رہے ہیں۔ تو سرکاراں نے اجے وی شمراں تو پڑھے کلمہ، اجے وی شمراں تو پڑھے کلمہ، عجب رنگ دا تو مسلمان تکیا۔ اے پڑھ یاسین، یاسین نو تیر مارے۔ اے عجب مذہب دا تیرا ایمان تکیا۔ اے یاد بھل گئی آیت تطہیر تینوں، اے یا سرسری نظر تو قرآن تکیا۔ اے ابدال نبی دی آل دا ہویا اے دشمن، اے تے تو ودھ نہ ظالم انسان تکیا۔ لو دوستو، ایک آخری شعر۔ او اے چھوٹا بھائی ہے ماڑا، اس لیے میں گل موڑی نہ سکنا۔ سردار اویس سدوزئی اور ساڑے بھائی سردار وسیم صاحب، یو کے شبین، انہاں نی چاہت پر آخری شعر پیش کرساں۔ اس تو بعد اے شاگرد آ ماڑا سردار ثاقب، اے وی تساں کی ایک دو شعر سناسی۔ تے امام پاک دھرتی کربلا نال مخاطب ہونے۔ آنے کہ اے دھرتیے، بڑی خوش نصیب ہے تو۔ کیوں؟ کہ جس اکبر، قاسم، عباس نے چہرے نے بوسے چائی گھدے۔ تو خوش نصیب ہے کہ جیڑی انہاں نال رجی رجی تے مس ہوئی ہے۔ لیکن اے تیرے تے مہمان آئے سے، جویں تو مہماناں نال کیتی، انج مہماناں نال نہیں کوئی کرنا۔ او سن سن دھرتیے کربلا دیے، سن سن دھرتیے کربلا دیے، کر اعلان تقدیر دے چہریاں تے۔ اے خوش نصیب تو جس نے بوسے۔ تو بڑی خوش نصیب ہے۔ او اکبر، قاسم، عباس دے چہریاں تے۔ بھائی خضر صاحب نی چاہت دے مطابق الوداعی، اللہ پاک تساں کی شاد و آباد رکھے، دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ ماسٹر نثار صاحب نا شعر، سرکار آنے۔ شادی آباد کو رنگ رنگ، شادی آباد کو رنگ رنگ، لاوے وسنی بستی پیاریاں دی۔ واہ جی واہ۔ سائیں جی، اصل گل ایہہ نا، گائے نے دیہاڑے ہون نا، تے بہوں بچی بچی ٹرنے۔ ایہہ دیہاڑے شعر آلے نے گائے نے، تے اس نے ادھے تک وی کونی کو جانا۔ اساں وی بچت کرنے رہنے آں، لیکن کجھ نی گل ایسی ہونی جیہڑی موڑ نہیں ہونی۔ تے کلے واسطے تساں ہی دعا کرے ہو۔ تو جیوے سجن رقیباں دا